لوک میکوں ݙیہدے پن جو بھئی کون ہے تے کیا کریندا ودے، کیونکہ نویں ٹیکنالوجی ہے نا، ایں پاسے تھوڑے جیہے جیڑھے دیہاتی ماحول دے۔ رش ݙیکھو چاول چھولے والے کنے۔ اے بازار دے وچ آوے، اندر مین بازار دے وچ آوے۔ اے نور والے دا شہر ہے وے جیاں کھیجے۔ جی دوستو، جیرھا میں تہاکوں پاسے ہݨ گھدی وینداں، ایں علاقے دا ناں ہے وے نور آلا۔ ایندی جیرھی تحصیل ہے لیاقت پور ہے، ایندا جیرھا ضلع ہے رحیم یار خان ہے۔ اے ترنڈہ محمد پناہ دے نزدیک ہے۔ ایندے نال نال جیرھے ایریاز لڳدن، چھوٹا ظاہر پیر تھی ڳیا، جینکوں ٻیٹ ظاہر پیر آہدن۔ اچھا، ایݙوں بیانسی پل تھی ڳیا، 2 کلومیٹر دی دوری دے اتے بیانسی پل ہے۔ ترنڈہ محمد پناہ تھی ڳیا۔ مختلف ایندے نال نال علاقے لڳدن۔ میں وی ایݙے پہلی دفعہ آندا پیاں تے سرسبز علاقہ ہے، ٻہوں خوبصورت ہے۔ میکوں ایں رستے دا پتہ کائنا، میں چھوہر کنوں پچھیم، اوں چھوہر نے میکوں آکھے ایہو روڈ گھدی ونڄو۔ روڈ پئے ہن ݙو، تے اے میں روڈ ہݨ گھدی وینداں۔ تلے لہندا پیاں، سامݨے ٹاور نظردا پئے، میرے خیال ہے شہر قریب ہے بالکل۔ اندروں ویندوں تہاکوں مناظر ݙکھیندوں شہر دے۔ تے ٻہوں ہی سرسبز علاقہ میکوں لڳدا پئے، درخت ٻہوں زیادہ ہن، ہریالی ہے ہر طرف۔ میں تھوڑا جیہا اتھاں روڈ مڑدا پئے، ݙیکھ گھناں جو بھئی ایہو تلے لہاسے، ہا بالکل ایہو تلے لہاسے۔ اتھاں جیئیں تہاکوں ݙسیم ہریالی ٻہوں زیادہ ہے، درخت گھاٹے ٻاٹے نے، تساں ݙیہدے پیو۔ تے زیادہ تر جیڑھی کاشت ہے ایں سائیڈ تے وی کماد، ڳنا، مونگی، اے چیزاں، باغات ٻہوں زیادہ ہن۔ باغات ہے، تساں ݙیہدے پیو، باغات میکوں ملدے پن، ہریالی ہے۔ اے ٻوہڑ دا ہک درخت کھڑے، ٻہوں پراݨا درخت ہے، ݙیہدے پیو تساں۔ تے بڑا چھترا ماری پئے۔ اے ہݨ تلے لہاندا پیاں، تلے گیپ آلی کار ہے، جھکا پاسا ہے۔ تلے لتھا وینداں، ݙکھیندوں ولا تہاکوں اندرونی مناظر کہ جیݙا شہر ہے، کتنا آبادی ہے۔ حالی تاں ایہو درخت ہی درخت ہن۔ شہر شروع تھی ڳئے، پہلے پہلے گھر شروع تھی ڳئے۔ ݙیہدے پیو سو تساں، روڈ اے مڑدا پئے ہݨ۔ اے ہاں، اے ایئں ونڄیسے، گول گول ایئں مڑدا آندے۔ اے میرے خیال ہے شہر دے وچ اساں ہݨ پہندے پیوں۔ جتنا وی آبادی ہے تہاکوں ݙکھینداں، شہر شروع تھی چکیے۔ دکاناں بس ہن تاں ورلیاں ورلیاں، سامݨے ٹاور کھڑے۔ ہوسے کوئی نیٹ ورک we ہوسے، اے وی روڈ مڑیا پئے، اے پتہ کݙے ویندے۔ اے اندر ویندا پئے، حالی آبادی ودھدی ویندی ہے، گھاٹی تھیندی ویندی ہے آبادی۔ بس ماشاءاللہ جتنا وی ہے سوہݨا ہے۔ کوئی عمارتاں ہیں اچیاں یا ڈبل سٹوری کائنی، بس جیئں غریب غربا دے گھر ہوندن، اوں طرز دا علاقہ ہے، غریب علاقہ ہے۔ تے پیدا گیر ہے علاقہ، اے سݨیا ہے میݙا جو بھئی اتھاں کماد دی جیڑھی فصل ہے نا، او زیادہ تھیندی ہے۔ شہر دے اندروں وڑدا پیاں میں، ہک چھوٹا جیہا بازار ہے میݙے خیال ہے۔ اندروں ڄلدوں کیا ہے؟ ہاں، دکاناں ݙٹھے وے، جیز دی دکان کھڑی ہے، جیز شاپ، سامݨے ہوٹل آ ڳئے۔ سویرے the time ہے نا، لوک اڄݨ دکاناں کوئی کوئی کھلیندے ودن۔ اے ڈھابا ہے، ہوٹل ہے، چاہے والا۔ اے وی ہوٹل ہے، اے بند ہے۔ لوک میکوں ݙیہدے پن جو بھئی کون ہے تے کیا کریندا ودے، کیونکہ نویں ٹیکنالوجی ہے نا ایں پاسے۔ تھوڑے جیہے جیڑھے دیہاتی ماحول دے۔ رش ݙیکھو چاول چھولے والے کنے۔ اے بازار دے وچ آوے، اندر مین بازار دے وچ آوے۔ اے نور والے دا شہر ہے وے جیاں کھیجے۔ لوک ݙیہدن جو بھئی بندہ کیا کریندا ودے، کیا لڑکائی ودے۔ اے تساں اندرونی مناظر ݙیہدے پیو نور والے شہر دے۔ ہک دیہاتی جیاں کھیجے شہر ہے۔ اتھاں ہݨ بازار دا اینڈ تھیندا پئے۔ اتھاں بازار مکدا پئے تے اڳوں جیڑھا نا محلہ شروع تھیندا پئے۔ میں محلہ تھوڑا جیہا تہاکوں ݙکھا ݙیواں۔ اے سامݨے محلہ ہے۔ بس محلے دے اندر انٹر نہیں تھیندا کیونکہ ٻال ودے ہوندن بعض اوقات، کیونکہ محلہ ہوندے نا، ٻال ودے ہوندن، جیندی وجہ کنوں ویڈیو اچ بعض اوقات آ ویندن۔ اونویں تاں میں ڈیلیٹ کر ݙیندا، اونویں اگر قدرتی آ ونڄن تاں ٻئی ڳالھ ہے، نہ تے اگر آ ویندن تاں میں سر اپݨا جیڑھا ہے نا کیمرے دا رخ جیڑھا ہے تبدیل کر ݙیندا۔ اے تلے لتھا ویندا ہݨ میں، رستہ تھوڑا جیہا خراب ہے، تلے لتھا ویندا، جھکاڑ ہے، پتہ ہی نہیں کیا ہے۔ اے او تیری خیر، اے ݙیہدے پیوں، اے وی روڈ نکھتا پئے تلے، کچا روڈ ہے، نہیں اساں پکا چلݨے۔ اے سامݨے دوبارہ ہک چوک آ ڳئے، سامݨے دوبارہ ہک چھوٹا جیہا چوک آ ڳئے۔ اتھاں وی چند ہک دکاناں ہن۔ اے ݙیہدے پیو تساں، جیئں تہاکوں ݙسیم کچی آبادی ہے، چھوٹے گھر ہن۔ جیئں ہک بیک ورڈ علاقہ ہوندے، اونویں ہک بیک ورڈ علاقہ ہے، جیندا ناں نور والا ہے۔ ترنڈہ محمد پناہ دے نال ہے، بیاسی پل تھی ڳیا، اوندے کنوں 2 کلومیٹر، طاہر علی تھی ڳیا، اوندے کنوں 5، 6 کلومیٹر۔ تے اتھاں وی شہر مکدا پئے۔ ول میں دوبارہ پچھی تے وینداں، آبادی مکدی پئی ہے۔ دوبارہ میں واپسی والے پاسے وینداں۔ سامݨے ہݨ لنک روڈ نکھتا پئے، اے میرے خیال ہے آبادی کنوں ٻاہر نکلدے، شہر کنوں ٻاہر نکلدے۔ ایݙے ݙکھینداں تہاکوں ایݙے کیا ہے۔ ہاں، ایہو روڈ چا تے ویندا میں۔ ہٹ وے کاکا، اڳوں ہٹ ونڄ۔ ماشاءاللہ سوہݨا علاقہ ہے، بھریا علاقہ ہے۔ اے محلہ ہے وے، بیرونی مناظر ہن وے شہر دے، نور والے دے۔ مرغا کھڑے کھاوݨ دے ݙا دا ہے۔ اے پمپ آوے سامݨے، پٹرول پمپ، ڈیزل وغیرہ ضروریات دی جیڑھی چیز ہے، پٹرول ہے، ڈیزل ہے، مل ویندے اتھاں۔ اے ٻاہر ہی ٻاہر میں نکھتا ویندا ہݨ۔ اے گول چکر کھاندی ویندی ہے سڑک۔ سڑک ہے تاں ناکارہ، بس گزارا ہے۔ ماشاءاللہ، اے ٻاہر ہی ٻاہر ویندا پیا میں ٹاپو ٹاپ۔ ٻاہر نکل ویساں میں، ول دوبارہ مڑدی پئی ہے سڑک۔ میں محلے کنوں ٻاہر نکل ویساں، میرے خیال ہے شہر کنوں ٻاہر نکلساں۔ ہاں ٹھیک ہے، اے پیوے ہݨ چوک آندا پیا اڳوں ہک چھوٹا جیہا۔ اتھاں کر ترائے طرف سڑک مڑی پئی ہے۔ ترائے طرف چھوٹے چھوٹے ٻال ودن سڑک دے اتے، سویرے the time ہے نا۔ سامݨے چوک ہوسی، اندروں ویندے محلے دے۔ تے او سامݨے چوک پئے۔ دکاناں ورلیاں ورلیاں ہن اتھاں کر، لیکن شہر دے اندروں رش ہا۔ اے ݙیہدے پیو تساں ہݨ اے سڑکاں، اے ہک ہی ݙیں اندر شہر والے پاسے پاندی ہے، اے ٻاہری ٻاہر نکھتی ویندی ہے، اݙیں کر نور والے شہر دے کن ٻاہروں ٻاہر۔ تے اے جیڑھی ہے، اے ویندی پئی ہے۔ اساں اتھوں جیڑھا نا چھوٹے ظاہر پیر ہیں سڑک توں ویسوں، ترنڈے ونڄ سڳدوں۔ اچھا، ایݙے تلے پتݨ والے پاسے ونڄ سڳدوں، سیت پور والے پتݨ والے پاسے۔ اے ݙوہیں طرف رستے نکھتے پئے۔ بقایا دوستو، لو تھی ڳیا جی، ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے، محبتاں ݙکھیندے وے، محبتاں ݙکھیسو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ کوشش کریسو، ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو، اپݨی محبت دا۔